مير ۽ موسيٰ کي مون هڪ ٻئي جي آمهون سامهون بيهاري ڇڏيو آهي ۽ مون کي خبر آهي ته ٻئي ضدي آهن. نه موسيٰ مڙڻ وارو آهي ۽ نه ئي مير پوئتي هٽندو. سرڪار، بچندو اهو جيڪو پهريان گولي هلائيندو. هاشو، تڪڙو هڪ ٻئي تي گولي ڪونه هلائيندا. ها باقي انهن جي پاڻ ۾ ڄنڊا پٽ دل تي ٿيندي. سرڪار اندازو ٻڌايو ته اهي ٻئي هينئر ڪٿي هوندا ۽ مان وڃي انهن جو پاسو وٺان ۽ انهن تي نظر رکان. موسيٰ جا ٻه ٺڪاڻا آهن، يا هو دريا خان وٽ هوندو يا وري بهاول وٽ. کڻي جو اسان جي همراهن کي بيوقوف ڪرڻ جي لاء در در تي رلايو اٿس، پر وري به ڦري گهري ايندو اتي ئي. مون لاء ڇا حڪم آهي سرڪار؟ اهو ٻڌايو ته پهريان ڪنهن کي پورو ڪرڻو آهي؟ ڪنهن مٿان به گولي ناهي هلائڻي، جيستائين تون نينا کي پنهنجي اکين سان نٿو ڏسين ۽ توکي پورو پورو ڀروسو ٿئي ته نينا کي تون واپس ڪري سگهين ٿو. پوء جيڪو تنهنجي سامهون هجي نه، ان کي تون پورو ڪري ڇڏجانء. پر نينا کي واپس آڻڻ کان اڳ ۾ ڪنهن تي به گولي ناهي هلائڻي. ٺيڪ آهي سرڪار، پوء مان ستار کي وٺي ان پاسي نڪري ٿو وڃان. تون هاڻي نڪري وڃ. سج لهڻ کان اڳ ۾ ڳولي انهن کي هٿ ڪر. جيڪڏهن تون سج لاهي ڇڏيو نه ته پوء رات جو هو توکي ڪڏهن به هٿ ڪونه ايندا. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.